مۇشۇ ئورۇنغا بىزنى جەم بولۇشقا شارائىت ھازىرلاپ بەرگەن، بىزنى مۇشۇ خىزمەتكە مۇۋەپپەق قىلغان جانابى ئاللاغا ھەمد ئېيتىش بىلەن. دېمەككى، بىزنىڭ مۇشۇ ئورۇنغا جەم بولۇشىمىز نۇرغۇن توسالغۇلارغا دۇچ كېلىش ئارقىلىق توسالغۇلارنى يېڭىپ ئۆتكەندىن كېيىن بارلىققا كېلىۋاتقان بىر مەسىلە. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بىز بۈگۈنكى بۇ ئۇچرىشىش مۇناسىۋىتى بىلەن قېرىنداشلارغا ئەسلەتمەكچى بولغان مەۋزۇ ۋە تېما، بىزنىڭ مۇشۇ 6 كۈن جەريانىدا، مۇشۇ ئورۇندا تۇرۇش جەريانىدا پايدىلىنىشقا تېگىشلىك پۇرسەتلەر ۋە قىلىشقا تېگىشلىك، دىققەت قىلىشقا تېگىشلىك مەسىلىلەر ھەققىدە قىسقىچە گەپ قىلماقچى. بىز ئەڭ ئەۋۋەل سۆزىمىزنى باشلاشتىن بۇرۇن، مۇشۇ ئورۇنغا بىزنى جەم بولۇشقا شارائىت ھازىرلاپ بەرگەن، بىزنى مۇشۇ خىزمەتكە مۇۋەپپەق قىلغان جانابى ئاللاغا ھەمد ئېيتىش بىلەن، ئاللانىڭ بۇ نېمىتىگە تەشەككۈر ئېيتىش بىلەن سۆزىمىزنى باشلايمىز. دېمەككى، بىزنىڭ مۇشۇ ئورۇنغا جەم بولۇشىمىز نۇرغۇن توسالغۇلارغا دۇچ كېلىش ئارقىلىق توسالغۇلارنى يېڭىپ ئۆتكەندىن كېيىن بارلىققا كېلىۋاتقان بىر مەسىلە. بىز نېمە ئىش قىلمايلى، قانداق بىر ئىشقا دۇچ كەلمەيلى، بىز قىلماقچى بولغان ئىشنىڭ ماھىيىتىنى، خاراكتېرىنى چۈشىنىپ قىلىش لازىم، قېرىنداشلار. بۇ بەك مۇھىم مەسىلە. مانداقكى بىز سەيلە ساياھەت، ئويۇن تاماشاغا كەپ قالمىدۇق بۇ يەرگە. قېرىنداشلار، نۇرغۇن ۋاقىت چىقىم قىلىپ، ئىقتىساد سەرپ قىلىپ، ئالاھىدە مەلۇم بىر مەقسەت مۇددىئالى بىلەن بۇ ئورۇنغا جەم بولدى. مۇشۇ ئورۇنغا جەم بولۇشنىڭكى ئەھمىيىتى بىز قىسمەن ھېس قىلىپ، قىسمەن ھېس قىلماي كېتىپ بارىمىز. بۇنى ئاللانىڭ دۈشمىنى ۋە بىزنىڭ دۈشمىنى بولغان ئىبلىس ۋە ئىبلىسنىڭ ئىنسانلار ۋە جىن شەيتانلارنىڭ ئىچىدىن چىققان گۇرۇھى ناھايىتى ياخشى ھېس قىلغۇلۇق. بۇنىڭغا قارىتا بىزنىڭكى ھەر تۈرلۈك كاللىمىزدا تەسەۋۋۇر، باھانە، سەۋەبلەر، خىياللار كېلىپ، بىزنىڭ نەپس، ۋۇجۇدىمىزدىكى شەيتان بىرلىكتە بىزنىڭ بۇنىڭدىن مۇھىم ئىشلىرىمىزنىڭ بار ئىكەنلىكى، بۇ يەرگە كەلسەك ۋاقىتتىن زىيان تارتىپ، نۇرغۇن ئىقتىسادىي چىقىمغا ئۇچرايدىغانلىقىمىز، ئۇنىڭ ئەكسىچە يۇرتىمىزدا قېلىپ قالساق، نۇرغۇن دۇنيالىق جەھەتتىن پايدا مەنپەئەتلەرگە ئېرىشىدىغانلىققا ئوخشاش ھەر خىل ۋەسۋەسە، ئىغۋالارنىڭ قىپىقىغلىق. شۇلاردىن يېڭىپ ئۆتكەندە ئاندىن كېيىن كېلىش نېسىپ بولغلىق. شۇنىڭ بىلەن بىرگە، بەزى جىن، شەيتانلار ھەر خىل توسالغۇلار بىلەن كۆپلىگەن قېرىنداشلارنىڭ مۇشۇ ئورۇنغا جەم بولماسلىقى ئۈچۈن ھەرىكەت قىلغلىق. شۇ جىن شەيتانلارنىڭ شۇ توسقۇنلۇقى ھەرىكىتىدىن بۆسۈپ ئۆتەلىگەندىن كېيىن ئان كېلىشكە نېسىپ بولغلىق. ئەمما ئانداق بىر جاسارەت نېسىپ بولمىغانلار شۇ جىن شەيتانلارنىڭ توسقۇنلۇق قىلىشى، قۇترىتىشى بىلەن كېلەلمەي قېلىپ قالغلىق. مەسىلەن، ھازىرلاپمۇ كېلەلمەي قېلىپ قالغلىق. شۇڭا بىز مۇشۇ ئورۇنغا سالامەت كېلىپ، مۇشۇ پائالىيەتكە قاتناشقانلارنىڭ نېسىپ قىلغانلىقى ئاجايىپ چوڭ نېمەت، قېرىنداشلار. ئويلاپ باقايلى، بىر يىل 365 يا 366 كۈن. ئەگەر 366 كۈن دەپ تەسەۋۋۇر قىلغان تەقدىردە، 360 كۈن بىزگە قىلىقلىق. پەقەت 6 كۈننى ئاجرىتىۋاتىمىز. 6 كۈن، قېرىنداشلار. بىز 6 كۈننى ئاجراتتۇق. قېرىنداشلار ھەممەيلەن ياخشى بىلىدۇ. چۈنكى قېرىنداشلار نۇرغۇن ئىلىم-مەرىپەتنىڭكى نۇرىدىن بەھرىمەن بولغان، ئىلمىي سورۇنلارغا قاتناشقان، ئىلمىي ئورۇنلاردا ئىلىم تەھسىل قىلغان قېرىنداشلار، بىز ئۇيغۇرچىدا ئەمەلىيەتچان بولۇش لازىم دەيدۇ، ئەمەلىيەتچان. يەنە شۇنىڭ بىلەن بىرگە، كېسىلنى يوشۇرساڭ، ئۆلۈم ئاشكارىلىدۇ دەيدىغان تەمسىل بار. كېسەلنى يوشۇرغاندىن كېيىن بەرىبىر ئۆلىدۇ، ئۆلۈم ئاشكارىلىدۇ دەپ. بىز 21-ئەسىرنىڭ باشلىرىدا دۇنيانىڭ ھەر تۈرلۈك رايونلىرىدا ياشاۋاتىمىز. دېمەككى، پەيغەمبىرىمىز مۇقەددەس دىننى ئېلىپ كەلگەندىن كېيىن 1430 نەچچە يىل كېيىن ياشاۋاتىمىز. مۇشۇ دىن پەيغەمبىرىمىزنىڭ ۋاسىتىسى بىلەن ئۈممىتى مۇھەممەدىيگە يېتىپ كېلىپ، 1400 يىلدىن ئارتۇق ۋاقىت ئۆتەگلىك ئارىلىقتا. شۇ جەرياندا مۇسۇلمانلار ئىسلام دىنىدىن مەلۇم بىر ئۇزاقلاشقان دەۋر بولغانلىق مەلۇم. پەيغەمبىرىمىزگە ھەقىقىي ۋارىسلىق قىلىۋاتقان، نەبى پەيغەمبەرنىڭ ئورنىدا تۇرغان ئالىم ئۆلىمالار، مۇۋەھھىد، مۇجەددىد، مۇسلىھلارنىڭ يېتىپ چىقىشى بىلەن داۋاملىق ئىسلاھ قىلىنىپ كەلگۈلۈك 21-ئەسىرنىڭكى ئاخىرىدا ياشاۋاتىمىز ھازىر. بىز ئىسلام دىنىغا بولغان ئۆزىمىزنىڭ چۈشەنچىمىز، ھازىر بىز ياشاۋاتقان دۇنيا ۋەزىيىتىگە قاراپ باقساق، ئىسلام دىنىنىڭ روھى نەدە؟ بىز ياشاۋاتقان ھالەت نەدە؟ بۇنى قىياس قىلىپ، ئوتتۇرىدىكى پەرقنى بىلىش ناھايىتى ئاسان، قېرىنداشلار. مەن مۇشۇ ھازىرقى ۋەزىيەتكە قارىتا كېسىپ ئېيتالايمەنكى، مۇشۇ سورۇنغا جەم بولغان قېرىنداشلار، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىچىدىن ئىسلامىي ساھەدە ياشاۋاتقان قېرىنداشلارنىڭ ئىچىدە ئالدىنقى قاتاردىكى قېرىنداشلار دېيىشكە بولىدۇ. بۇنىڭدىن پەۋقۇلئاددە تەقۋادار، ئاللاغا مۇقەررەب بولغان قېرىنداشلار باردۇ. مەنچە كۆپ ئەمەس. مۇشۇ قېرىنداشلارنى ئىسلامىي ئىبادەت ساھەسىدە مەيلى ئۆزىنىڭ خۇسۇسىي ئاللاغا قىلىدىغان ئىبادىتى بولسۇن، مەيلى ئىسلامىي چۈشەنچە ئېتىقاد بابىدا بولسۇن، مەيلى مۇئامىلە ماكارىم ئەخلاق بابىدا بولسۇن، ئىسلامىي ساھەدە ئالدىنقى قاتاردا ياشاۋاتقان قېرىنداشلار دېيىشكە بولىدۇ. ئاشۇ ئالدىنقى قاتاردا ياشاۋاتقان قېرىنداشلار بولۇش سۈپىتىمىز بىلەن تۇرۇپ، ئىسلام دىنىنىڭ ئەسلىدىكى روھى. مەسىلەن، سىرەت دەرسىنى مۇشۇ 6 كۈن جەريانىدا كۈندە داۋاملىق دېيىلىۋاتقان بىر پروگرامما قىلىپ كىرگۈزگۈلۈك. قېرىندىشىمىز ئابدۇسالام قارى تولۇق دەرس قىلماقچى. بىز قۇرئان، ھەدىس، سىرەتتىن ئىبارەت ئىسلام دىنىنىڭ ئاساسىي مۇشۇ پىرىنسىپلىرىغا قاراپ بىز ئىسلام دىنىنىڭ روھى نېمە؟ بىز ھازىر ياشاۋاتقان ۋەزىيەتچۇ؟ بىزنىڭ ھازىرقى روھىي كەيپىياتىمىز قايسى؟ قايسى ئورۇندا تۇرۇۋاتىمىز؟ دەپ سېلىشتۇرۇپ باقساق، ئىسلام دىنىدىن ئۆزىمىزنى ھېس قىلمىغان ھالەتتە خېلى جىق ئۇزاقلىشىپ كېتىيلى، قېرىنداشلار. ئىسلام دىنىدىن پەۋقۇلئاددە ئۇزاقلىشىپ كېتىپ بارىمىز. بىز مۇشۇ مىللەتنىڭ ئىچىدىن ئىسلام دىنىنى چۈشەنگەن، ئىسلامىي ھايات ياشاۋاتقان قېرىنداشلارنىڭ ئالدىنقى قاتاردىكى قېرىنداشلار بولۇش سۈپىتىمىز بىلەن تۇرۇپ، ئىسلامنىڭ ئەسلى روھىغا سەپ باقساق، ئەھۋالىمىز خېلى ئېغىر، قېرىنداشلار. بەزى ۋاقىتتا ئىنساننىڭ ئويغا سالىدۇ شۇ. مەيلى پىكىر چۈشەنچىدە بولسۇن، مەيلى ئەمەل ئىبادەتتە بولسۇن، مەيلى ئەخلاق مۇئامىلىدە بولسۇن، ئىسلام دىنىدىن خېلى جىق ئۇزاقلىشىپ كېتىپ بارىمىز. مەسىلەن، چۈشەنچە بابىدا بىزنىڭ ئىلغار دىننى چۈشەنگەن، دىنغا ۋەكىللىك قىلىۋاتقان، دەۋەت ساھەسىدە خىزمەت قىلىۋاتقان، ئۆزىنى شۇ ياشاۋاتقان رايون، شۇ دەرىجىدە ئالدىنقى قاتاردىكى ئىسلاھاتچى، دىننى ئەڭ ياخشى چۈشەنگەن، ئەڭ تەقۋادار كىشى دەپ ھېسابلاۋاتقان قېرىنداشنىڭ ئاغزىدىن چىقىۋاتقان بەزى پىكىرلەرگە قاراپ ھەيران قالىدۇ ئىنسان. بەزى قېرىنداش دەيدىكى، مۇشۇنداق ياخشى پائالىيەتلەرگە ئىسلامنىڭ تەلىپى نېمە؟ ئەمدى ئىسلامنىڭ روھىدا پەيغەمبىرىمىز شۇنداق دەگلىككى، سەن جامائەتسىز ياشىمايسەن دەگلىك ئەمدى. بۇنداق گەپ. جامائەتتىن ئايرىلىپ قالغان شەخسنى، مۇسۇلماننى شەيتان تۇتۇپ كېتىدۇ بۇنى. توپتىن ئايرىلىپ قالغان قوينى بۆرە تۇتۇپ كەتكەنگە ئوخشاش، شەيتان تۇتۇپ كېتىدۇ، سەن ئايرىلىپ قالغانلىقىڭ شەيتانغا يەم بولغانلىقىڭ دەگلىك. دېمەك، چوقۇم ئايرىلمايسەن دەگلىك. پەيغەمبەرنىڭ دەۋىتى بۇ. دىننى ياخشى چۈشەنگەن، ئۆزگە دىنىي چۈشەنچە ھېچ كىشىنى تەڭ قىلمايۋاتقان قېرىنداشلار بار دەيدىكى، مۇنداق توپلىشىش پائالىيىتى بولۇپ جامائەت، مەن بىر چەتتە تۇرۇپ تۇراي جۇما دەپ ئويلىدىم دەيدىغان قېرىنداشلار. چەتتە تۇرۇپ تۇرماقچى. ۋاي، بۇ دىنىي چۈشەنچە قېنى؟ ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى نېمە دەپ تەلىم بېرىۋاتىدۇ؟ سەن نېمە دەيسەن ھە؟ مەن چەتتە ئايرىم تۇرۇپ تۇراي. ھەممەيلەننىڭ خەۋىرى بار. مۇشۇ سەلەپىي پىكىرنىڭ تەسىرىگە ئۇچرىغان قېرىنداشلار ناھايىتى جىددىي تۇرۇقلۇق. مەسىلەن، مەن تەرەكە سالاتى مۇتەئەممىدەن پەقەد كەفەرە دېگەن ھەدىسكە ئېسىلىپ، مانا پەيغەمبىرىمىز نامازنى قەستەن تەرك ئەتسە كاپىر دېگەندىكىن، ناماز ئوقۇمىغان ۋە بەش ۋاق ناماز كاپىر دەيمىز بۇنى دەپ يامان چىڭ تۇردى شۇ. ئەجەبا پەيغەمبىرىمىز مەن لەم يەھتەم بىئەمرىل مۇسلىمىن فەلەيسە مىنھۇم دېگۈلۈك. مۇسۇلمانلارنىڭ ئىشىگە كۆڭۈل بۆلمىگەن ئادەم مۇسۇلماننىڭ قاتارىدا ئەمەس دېگۈلۈك. ما ھەدىسكە كەلگىلى ئۇنىمايدۇ-دە، ئىشىغا كەلمىگەچكە. ئوخشاش مەزمۇندا بولمىسا. نەچچە يىل مەدرىسە كۆرەگلىك ئالىم ياكى ئىسلاھاتچى يېتەكچى مۇسۇلمانلارنىڭ خىيالىدا يوق-دە. ئىسلامىي چۈشەنچە بۇ. چۈشەنچە بار، بۇ دەرىجىدە ئۇزاق كېتىلدۇق. سەن دەۋەتچى يا. تەقۋالىق، ئېتىقاد، ئىسلام ئۈچۈن ھېچ كىشىگە تەنقىد قىلمايسەن ھە. ھەتتا كۇفرغا قارشى نامايىشقا چىقىشمۇ خاتا. ما ئاڭدا شۇ. تۇرۇپ، مەن جامائەت قوشالماي ئايرىپ تۇرغاچ تۇراي. مېنىڭ مۇنداق بىلەرمەنلىكىم، تەقۋالىقىم بۇ دەگلىك. ۋاي، بۇ تەقۋالىقنى سەن خىيالىڭغا ئاساسەن ئۆلچەمسەن يا كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللاغا ئاساسەن ئۆلچەمسەن؟ بۇ دەرىجىدە چۈشەنچىمىز ئۆزىمىزنىڭ ھېسسىياتقا تايىنىپلا خىيالىمىزغا توغرا كەلسە نېمە؟ بۇ ئىسلامغا ھېساب بولاغلىق، ئىسلامغا چۈشەنچە بولاغلىق. چۈشەنچە، پىكىر سادىمۇ ئىسلام بۇ دەرىجىدە ئۇزاقلىشىپ كېتىگلىك. مۇسۇلمانلارنىڭ ئىشىغا كۆڭۈل بۆلۈۋاتامىز، كۆڭۈل بۆلمەيۋاتىمىز. ھالىمىز قايسى؟ ئۇنداق بولغان كۆڭۈل بۆلمەي قاپ قالساق، مۇسۇلمانلارنىڭ قاتارىدىن سانىلامدۇق يا سانالمامدۇق؟ بۇنىڭ ھېسابلىشىپ، سەن ناماز ئوقۇمىغاندىكىن مۇسۇلمان ئەمەس دەيدىغان يەردە چىڭ. مۇسۇلمانلارنىڭ ئىشىغا ئەھمىيەت بېرىشكە گەپ يوق، جىم. قېنى بۇ چۈشەنچە؟ مانداق تەتۈر چۈشەنچە گەپ قىلىدۇ ئىسلام. ئىبادەت بابىدا شۇ قېرىنداشلار. ئىبادەت بابىدىمۇ ئىسلامنىڭ روھىدىن جىق ئۇزاقتا قېلىپ قالدۇق. پەيغەمبىرىمىزنىڭ ھاياتىغا قاراپ باقايلى، بۇنىڭ سىرەت دەرسىدە ئاڭلايمىز. پەيغەمبىرىمىز كۈندىلىك ھاياتىنى قانداق ئۆتكۈزەتتى؟ بۇنىڭغا قاراپ بېقىش لازىم. خۇسۇسەن، ئاللا قىلىدىغان ئىبادەت بابىدا كېچە مەقسەت ئارام ئالىدىغان پەيتى، شۇ ئارام ئالىدىغان پەيتى كېچىدە ئاللا قىلىدىغان ئىبادەتتە پەيغەمبىرىمىز ھاياتىنى قانداق ئۆتكۈزەتتى؟ ھەدىسلەر، ئايەتنىڭ روھىغا قارىغاندا، پەيغەمبىرىمىز كېچىنىڭ ئاخشىمىدا ياستۇققا باشنى قويۇپ ئۇخلىغان، ئۇخلاپ باققان دەيدىغانلىققا ئالاقىدار ھېچقانداق بىر ئايەت ھەدىس يوق. بىزچۇ؟ خاتىرجەم. خاتىرجەم ئۇخلىيالايمىزچۇ؟ خاتىرجەم ئۇخلىغاننىڭ ئۈستىگە ئاخشىمى بىر ۋاقىت ئىچىدە تېلېۋىزور، ئۇ بۇ ئىش بىلەن ئولتۇرۇپ، يېرىم كېچە بولغاندا ئۇخلاپ، بامداتتا قازا قىلىپ ئۇخلىيالايمىز-دە. چۈنكى ئۇخلاپ قالغان ئادەمنىڭ گەدىنىدىن ساقىت. ئىبادەت بابىدا ھالىمىز بۇكى، بىز ئىسلاھاتچى، ئۈممەتكە خىزمەت قىلماقچى. بۇ ئۆزىمىزنى ئوشۇقچە ئالدىغانلىقتا. پەيغەمبىرىمىز كېچىنىڭ ئەۋۋىلىدە بۇرۇن يېتىشكە تەشەببۇس، بىراز ئۇخلاپ، قوپاپ ئىبادەت بىلەن بولغان. ھەتتا كېچىدە تۇرغان ئىبادەت جەريانىدا پۇتلىرى قاپىرىپ كېتىگلىك. ھېچقاچان بىر كېچىنى ئەۋۋىلىدىن ئاخىرى ئۇيقۇ بىلەن ئۆتكۈزمەيلىك. بىزچۇ؟ ئۇنداق ئىبادەتقۇ يوق. بىر ئامالغا قىسمەن نەپلى ئىبادەتنى قىلىدىغان يەرگە كەلگەندىمۇ قىلماسلىققا پۇرسەت باھانە ئىزدەپ، ھەر خىل سەۋەبلەر بىلەن ئارتۇق ئىبادەت قىلىنىپ قالمىسا دەپ شۇنى ئىزدەيمىز-دە. پەيغەمبىرىمىز، پەيغەمبىرىمىزنىڭ ساھابىلىرى ئاللاغا سەجدە قىلىش، ئاللاغا پەرز ئىبادەتنىڭ سىرتىدا نەپلى ئىبادەتنى ئارتۇق قىلىشقا شۇنداق ئىنتىلگلىك. بىزنىڭ نەپسىنىڭ بىر يەرلىرىمىز، ئۆزىمىز تالىپ، ئالىم، مۇجاھىد، بىر ئامال قىلىپ ئارتۇقچە ئىبادەت، خۇسۇسەن ناۋاپىلدىن قاچقىلى قەستلەيمىز، بانا ئىزدەپ، دەلىل ئىزدەپچۇ. ئىبادەت بابىدا بۇ دەرىجىدە ئىسلامنىڭ روھىدىن ئۇزاقلىشىپ كېتىگلىك. مۇئامىلە بابىدا شۇ. مەسىلەن، مۇئامىلە بابىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاگاھلاندۇرۇشلىرىنىڭ بىرى، بىر نەچچە گۇناھ مەسىيەتنى ساناپ كېلىپ، مۇشۇ ئىشنى قىلىپ قېلىش ئېھتىمالى بارما دېگەن مۇئمىن ئىنسان بولغاندىن كېيىن، ئىنسانىي ئاجىزلىق تۈپەيلىدىن شۇ خىلدىكى جىنايەتلەرنى سادىر قىلىپ قېلىشى مۇمكىن دېگۈلۈك، ھەممىسى گۇناھى كەبىرىلەر. ساناپ كېلىپ، يالغان گەپ قىلىپ قالاما دېگەندە، ياق دەگلىك. مۇئمىن يالغان گەپ قىلمايدۇ دەگلىك. ھازىرقى دەۋردە شۇ. يالغان گەپ ئادەتتىكى ئىشقا ئايلىنىپ قېلىقلىق. پەيغەمبىرىمىز مۇئمىن يالغان گەپ قىلمايدۇ دەگلىك. نېمە بولماقچى؟ بۇ دەرىجىدە. مەن ئېتىقاد چۈشەنچە بولسۇن، ئاللاغا قىلىدىغان ئىبادەت بولسۇن، ئۆزىمىزنىڭ مۇئامىلە كۈندىلىك ھاياتتىكى پائالىيەتلەردە بولسۇن، ئىسلامنىڭ روھىدىن بۇ دەرىجىدە ئۇزاقلىشىپ كېتىپ بارىمىز. بىز ئىسلامىي پىرىنسىپ ياشاۋاتىمىز، مۇشۇ ئۈممەتنىڭ، مۇشۇ مىللەتنىڭ ئىچىدە ئالدىنقى قاتاردا ئىسلامنى چۈشەنگەن كىشىلەر دەپ كېتىۋېرىپ، ھالىمىز بۇ، قېرىنداشلار. ئاللانىڭ ئالدىدا يوشۇرالمايمىزكى بۇنى. ئەمدى بىز مۇشۇ 366 كۈننىڭ ئىچىدە ئالتە كۈننى ئاجراتتۇق. مۇشۇ ئالتە كۈندە بىز ئىككى تاغنىڭ ئارىلىقى تىنچ بىر ئورۇننى تاللاشتا ئالدىنقى يىلدا دەپ ئۆتتۇق. مۇشۇ ئالتە كۈن جەريانىدا بولسا بىر تىنچ، بىر ئاللا رازى بولىدىغان شەكىلدە ئىسلامنىڭ ئەسلى كۆرسەتمىشى بىلەن ئىبادەت قىلىۋالايلى يا. ئەمدى 360 كۈن قىلىپ بولالماپتۇق. ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن. مۇشۇ ئالتە كۈن بولسىمۇ، باشقا كىشىلەر تەتىل ئارام ئالىمىز دەپ ھەر خىل ۋاقىتنى ئۆتكۈزىدىكەن. بىز مۇشۇ ئالتە كۈننى خالىس كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئۇيغۇن بىر شەكىلدە ئىبادەتكە ئاجرىتايلى. ئالتە كۈنلۈك ھاياتىمىزدا بولسىمۇ، ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇن ئۆتكۈزۈپ باقايلى يا، دېگەن ما مەقسەتتە تاللىدۇق بۇ ئالتە كۈننى. بۇنى كېچە سائەت 3تە قوپاش، مەسىلەن، خېلى تارتىشتۇق بۇ مەسىلە ھەققىدە. قېرىنداشلار، جەمەت ھەر يەردىن كەلگەن قېرىن ئېغىر كەپ قالىدۇ دېگەن پىكىرلەر بولدى. ئېغىر كەلمىسۇن. پەيغەمبىرىمىز كېچىنىڭ ئۈچنىڭ بىرىدە ئۇخلاپ، ئۈچنىڭ ئىككىسىدە ئىبادەت قىپتۇ. بىز كېچىنىڭ تۆتتىن بىرى ئىكەن بۇ. تۆتنىڭ بىرىدە بولسىمۇ ئىبادەت قىلىپ باقايلى. پەيغەمبىرىمىز ئۈچتىن ئىككىسىدە ئىبادەت قىلىپ ئۆتەپتۇ. پەيغەمبىرىمىزنىڭ ساھابىلىرى، تابىئىنلىرى مۇنداق ئۆتكۈزۈپتۇ ھاياتىنى. بىز كېچىنىڭ تۆتتىن بىرىدە بولسىمۇ، بىر يىلنىڭ ئالتە كۈن بولسىمۇ ئاشۇنداق ئىبادەت قىلىپ باقايلى يا، دەپ سائەت 3تە تۇرۇپ، تەھەججۇدتىن باشلاپ، كىتابۇللا، سۈننىتى رەسۇلدا كۆرسىتىلگەن پەيغەمبىرىمىز بىزگە تەلىم بەرگەن بويىچە ئالتە كۈنلۈك ھاياتىمىزنى ئىسلامىي ھاياتتا ئۆتكۈزۈشنى تاللىدۇق. بۇ مەقسەت توپلاندۇق بۇ ئورۇنغا. شۇنىڭ بىلەن بىرگە، قېرىنداشلار، بىز مەيلى ئىستانبۇلدا ياشايلى، مەيلى باشقا ئورۇندا زىچ مۇنكەرنىڭ ئىچىدە ياشاپ كېلىۋاتىمىز. زىچ مۇنكەرنىڭ ئىچىدە. سەن كۆزۈڭنى تېڭىپ قويۇپ مېڭىشنىڭ ئىمكانىيىتى يوق. سەن ياشاۋاتقان مۇھىتنى تاشلاپ بىر ئورۇنغا چىقىپ كېتەلمەيسەن. بىز مۇشۇ ئورۇن شەھەردىن ئۇزاق، ھېچ كىشى كەلمەيدىغان ئورۇن. ھەتتا ما ئورۇننىڭ ئىگىلىرى باشقا قالايمىقان ئايال ئىنسانلار كەلمىسە، بىز تۇرغان مۇددەتتە دەپ شۇنى شەرت قىلدۇق. بىر ناشايان ئىشنى ئالتە كۈن بولسىمۇ كۆرمەيلى يا. پەيغەمبىرىمىز ھەدىستە ھەممەيلەن بىلىمىز، مەن رائا مىنكۇم مۇنكەرەن فەليۇغەييىرھۇ بىيەدىھى، فەئىنلەم يەستەتىئ فەبىلىسانىھى، فەئىنلەم يەستەتىئ فەبىقەلبىھى، ۋەزالىكە ئەزئەفۇل ئىمان. بىر مۇنكەرنى كۆرگەنسىڭىز، قول بىلەن، تىل بىلەن، ئۇنىڭغا قادىر بولالمىغان تەقدىردىمۇ، قەلبىڭىز بىلەن ئۇ مۇنكەرنى ئۆزگەرتىسىز، دەۋېتىپ پەيغەمبىرىمىز، ئاش قەلب بىلەن ئۆزگەرتىش ئىماننىڭ ئاجىزلىقى دەگلىك. بىز زىچ مۇنكەرنى ياشاۋاتىمىز. ئەتراپىمىزدىكى ئاياللار يېرىم يالىڭاچ ياشاۋاتىدۇ. يېرىم يالىڭاچ. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ناشايان ئىشلار. بۇنىڭ تەسىرىدىن ئاللا قېرىنداشلارنى، قېرىنداشلارنىڭ ئائىلە جەمەتىنى مۇھاپىزەت قىلسۇن. بىز دەۋەتچى، بىز ئىسلامنىڭ خىزمەتچىسى. بىزنىڭ ئەۋلادلىرىمىز، قىزلىرىمىز مۇھىتنىڭ تەسىرىگە ئۇچراشقا باشلىغلىق. نېمە دەپ ھېساب بېرىمىز ئاللانىڭ ئالدىغا بارغاندا؟ پەيغەمبىرىمىز ئاشۇ مۇنكەرنى كۆرۈپ، مۇنكەرنى قەلب بىلەن ئۆزگەرتىش، قەلب بىلەن ئۆزگەرتىش دېگىنى قاتتىق نارازى بولۇش، ئۇنىڭدىن سەسكىنىش، بىزار بولۇش دېمەكچى. ئۇنىڭغا ئېچىنىش دېمەكچى. بىزچۇ داۋاملىق تەكرار ياشاۋەرگەندىكەن، ئاشۇ مۇنكەر نورمال ئىشقا ئايلىنىپ قالدۇق. ھەي، بۇنىڭ ئەھۋالى قانداق بولا دەپ، ئۇنىڭ تىلىمىز ئارقىلىق نەسىھەت قىلىپ ئۆزگەرتىپ تۈزىتىۋېلىشىمىز، ئۇ خىيالىمىزدا يوق. ھەتتا قەلبىمىزدە بۇنىڭ ھالىغا ئېچىنىش، شۇلارنىڭ ھەققىدە ئاللادىن دۇئا قىلىش، بىز ئىبرەت ئالىدىغان ئىشمۇ يوق، خىيالىمىزغا كەلمەي ياشايدىغان ھالغا كەپ قېلىقلىق. بىز مۇسۇلمانلارنىڭ ئالدىنقى قاتارىدىكى مۇسۇلمانلاردىن. نېمە دەيمىز بۇ ھەدىسلەرگە؟ سەن قەلبىڭدىن نارازى بولساڭ، ئېچىنساڭ، بۇ ئىمانىڭ ئاجىز دەۋاتسام، خىيالىمىزغىمۇ كەلمەي ياشاپ قالساقچۇ؟ مانداق بىر ھالدا ياشاۋاتىمىز، قېرىنداشلار. ئۆزىمىز ھېس قىلماي كېتىپ بارىمىز. ئىسلامنىڭ ئەسلى روھىدىن بۇ دەرىجىدە ئۇزاقلىشىپ كېتىپ بارىمىز. شۇ مۇشۇ ئالتە كۈن جەريانىدا مۇنكەردىن خالىي، ئىبادىتىمىزنى بىر مۇكەممەل، مۇئامىلىمىزنى ساغلام، تولۇق بىر ئىسلامىيەتنىڭ روھىغا ئۇيغۇن بىر ئالتە كۈن بولسۇن بىر ياشاپ باقساق. مۇشۇ ئارىلىق ئاللا ۋاقتىمىزنىڭ كۆپ قىسمىنى ئاينداق بىر ئىسلامىي ھايات ياشايدىغان بىر مۇھىتنى، شارائىتنى ھازىرلاپ بەرسە ئەجەب ئەمەس دېگەن ئۈمىدتە مۇشۇ ئالتە كۈننى تاللاۋاتىمىز. قېرىنداشلاردىن ئاللا رازى بولسۇن. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن مۇشۇ ئالتە كۈن پائالىيەتكە قاتنىشىش، مۇشۇ ئورۇندا ئۆزىدىكى ئارتۇقچىلىقتىن باشقىلارنى بەھرىمەن قىلىش ۋە باشقىلاردىكى ئۆزى بەھرىمەن بولۇش، شۇ ئۇخۇۋۋەتنى مۇستەھكەملەش، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللادا تەكىتلەنگەن جامائەتلىشىشتىن ئىبارەت ئاللانىڭ شۇ بۇيرۇقىنى بەجا كەلتۈرۈش ئۈچۈن مۇشۇ ئورۇنغا جەم بولدۇق. بىر مۇنچە قېرىنداشلىرىمىز بۇنىڭ قەدرىگە يەتمەي قېلىپ قالدى. مانداقچە ئېيتقاندا، ئاللا نېسىپ قىلماي قالدى. ئاللا نېسىپ قىلمىغان جىن، شەيتانلارنىڭ توسقۇنلۇقىغا ئۇچراپ، مۇشۇ ئورۇنغا كېلەلمەي، مۇشۇ ياخشى پۇرسەتتىن مەھرۇم قېلىۋاتقان قېرىنداشلارغا ئاللا بۇنىڭدىن كېيىن جاسارەت، پىداكارلىق ئاتا قىلسۇن، ئاللا ئىسلاھ قىلسۇن. مۇشۇ ئالتە كۈنلۈك ھاياتىمىزنى بىز ئاللاغا قىلىدىغان ئىبادەتتىمۇ كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئۇيغۇن، كۈندىلىك مۇئامىلە ئىشىمىزدىمۇ ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇن، قولىمىزدىن كېلىشىچە ھېچقانداق شەرئىگە خىلاپ بولغان ئىش ھەرىكەت سادىر بولمىغان بىر ھالەتتە ئۆتكۈزۈشكە مۇۋەپپەق قىلسۇن. قېرىنداشلاردىن ئىككى تۈرلۈك ئىشنى ھېس قىلىۋاتىمەن. بىرى، قېرىنداشلار، بىز مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئالدىنقى قاتاردىكى قېرىنداشلاردىن، ما مىللەتنىڭكى يېتەكچىلىرى سانىلىۋاتقان قېرىنداشلار، پەيغەمبىرىمىز بىر ھەدىس، مۆمىن دېگەن جىددىي بولۇشى لازىم دېگۈلۈك. ئىسلام دىنىنىڭ جىددىيەتتىن ئىبارەت مۇشۇ پىرىنسىپى قىسمەن يېتەرسىز ھالەتتە ھېس قىلىنىۋاتىدۇ. بىھۇدە، چاقچاقتەك خىيالىي بەزى كۆرۈنۈشلەر ھېس قىلىنىپ، بۇنىڭغا دىققەت قىلىشىمىز لازىم. ھېچ بولمىغاندا مۇشۇ ئالتە كۈن جەريانىدا، تۇرۇش جەريانىدا بولسىمۇ، بىز بۇ جەھەتتە ئۆزىمىزنى تەلەپ قويۇشىمىز لازىم. يەنە بىر مەسىلە، ئەتىگەن ناشتا قىلىش جەريانىدا كۆزەتتۇق. بىر تاماقنى ھەممەيلەن ئۆزىمىز خالىغانچە ئالغان بولغاندىكىن، نېمە تەۋىمىز بولسا، ئېھتىياجىمىزغا چۈشلۈك ئېلىپ، ئۇنىڭ ئوشۇق ئالماسلىق لازىم. ئىسلام دۇنياسىدىكى ئەڭ چوڭ خاپىلىقنىڭ بىرسى ئىسراپچىلىق مەسىلىلىرى. بۇ ئىسراپچىلىق مەسىلىلىرى ئىسلامنىڭ مەركىزى بولغان ھازىرقى ھىجاز رايونىدىن باشلانغۇچە دۇنياغا ئومۇملىشىپ، ئەھلى كۇپرنىڭ مەملىكەتلىرىدىن ئارتۇق ئىسلام دۇنياسىدا بۇ ئىسراپچىلىق يۈز بېرىپ كەلمەكتە. بۇ ئىسراپنىڭ شەرئەن ۋە ئەقلەن قەتئىي ھاراملىقىغا ھەممەيلەن بىر ئىتتىپاق. ھارام دەپ تۇرۇپ، كۈندە تەكرار سادىر بولۇۋاتىدۇ ئۈچ قېتىم بۇ مەسىلە. قېنى بىزنىڭ ھالىمىز؟ بەزى قاچا يىلدا پەينىرلەر، ئۇ نەرسىنىڭ قېپ قالغانلىقىنى كۆردۈمچۇ. بۇ رېستوراننىڭ تاشلايدۇ ھەممىنى. ئىزدا قېپ قالسىچۇ، كېيىنكى تاماقلاردا ئىشلىتىلىدۇ ئەمدى. ئاددىي بولسىمۇ، بىزنىڭ ئېڭىمىزدىن ھېچقانچە گەپ ئەمەسقۇ بۇ، دېيىشىمىز مۇمكىن. باشقا تەرەپتىن، باشقا لېگەنلەپ گۆش پۇلارنى تۆكۈۋېتىشكە ئۇنى ھېچنېمە ئەمەسقۇ دېيىشىمىز مۇمكىن. ئۇ ئاشۇلارنىڭ جىنايىتى، ئاللا ئىسلاھ قىلسۇن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئېلىشى تەرتىپ، تەلىم بېرىپ، ئۈچ قېتىمدىن يۇيسا، ئۈچ قېتىمدىن ئارتۇق يۇمايسەن. ھەتتا ئېرىق ئۆستەڭنىڭ بويىدا تەرەت ئالغان بولساڭ، ئۈچ قېتىمدىن ئارتۇق ئىسراپ قىلمايسەن دەگدەك. شۇنچىلىك مەسىلىدە ئىسراپ قىلمايسەن دەگدەك. يېمەك-ئىچمەك مەسىلىلىرى يا بۇ. شۇڭا بىر تال زەيتۇنغا، بىر پارچە پەينىرگە چاغلىق نەرسىمۇ ئىسراپ بولماي ئىزدا قېلىشى لازىم. ھالىمىزنى ئوچۇق ئېلىپ، ئۆزىمىزنى بىلگەندىكىن بىز، بۇمۇ بىر جىددىيەتسىزلىك. ئۇ سەن بىر كۈن زورلىمىغاندىكىن ئۆزۈڭ شۇ ئالساڭ بولىدۇ يا ئۇنى. بىز قاچىدا قويۇپ قانداق بىز بۇنى؟ بۇنى نورمال ئاۋامۇنناس قىلماسلىقى لازىم. ما ئورۇندىكى ئوخشاش مانداق بىر مىللەتكە يېتەكچىلىك قىلىش ئالدىدا تۇرۇۋاتقان ما قېرىنداشلاردىنچۇ تېخىمۇ سادىر بولماسلىقى لازىم. بىز ئەرەب بولسۇن، ئەجەم بولسۇن، باشقىلارنىڭ ئارتۇقچىلىقىنى ئۆگىنىشكە مۇكەللەپبىز. ئەمما كىم بولسا بولسۇن، باشقىلارنىڭ كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللاغا خىلاپ قىلمىشلىرىنى دوراشقا بىز مۇكەللەپ ئەمەس. بۇ مەسىلە ھەققىدە بىز مۇشۇ 6 كۈن جەريانىدا مۇشۇ پۇرسەتنى غەنىيمەت بىلسەك، ئۆزىمىزنىڭ قېرىندىشىمىز رەئىس ھىدايەت ھاجى دەپ ئۆتتۈم. روھنى، بەدەن، پىكىر ھەممىنى تەزكىيە قىلىش دەپ. مۇشۇ ئۈچ تۈرلۈك تەزكىيە، خۇسۇسەن، روھنى تەزكىيە قىلىش ئارقىلىق بىزنىڭ مەنىۋىيىتىمىزنى كۈچەيتىشتىن ئىبارەت مۇشۇنداق ئىشنى، مۇشۇنداق پائالىيەتلەر قىلالايمىز بۇنى. ئەمدى بولسا مۇشۇنداق پائالىيەت يىلدا بىر قانچە قېتىم بولۇشى كېرەكتى. ئۇنىڭغا شارائىت يار بەرمەيۋاتىدۇ، پەقەت يىلدا بىر قېتىم ئاللا نېسىپ قىلىۋاتىدۇ. مۇشۇ پۇرسەتنى غەنىيمەت بىلىپ، بىز ئۆزىمىزنىڭ مەنىۋىيىتىمىزنى كۈچەيتىش. بىز ئەسلىدىكى سائادەت دەۋرىدىكى ئىسلامغا قايتىشىمىز لازىم. نىجاتلىق بۇنىڭدا. بىز ھازىرقى ۋەزىيەت ئەھۋالىنى، ئۆزىمىزنىڭ ئەمەلىي ئەھۋالىمىزنى، ئىسلامنىڭ روھىنى بىر قېتىم ئويلاپ چىقىپ، بىز شۇ ئەينەككە قاراپ بېقىش ئارقىلىق ئۆزىمىزنىڭكى ماڭىۋاتقان يولىمىزنى يېڭىدىن بېكىتىۋېلىشىمىز لازىم. قېرىنداشلارغا مۇشۇ 6 كۈن جەريانىدا مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ قېلىش ھەققىدە قېرىنداشلارنىڭكى سەمىگە مۇشۇ پىكىرنى سالماقچى، چۈنكى ئاللا تائالا قۇرئاندا «فەزەككىر فەئىننە زىكرا تەنفەئۇل مۇئمىنىن» دەيدۇ. بۇنى ھەممەيلەن بىلىدۇ، لېكىن بىلسىمۇ بىر ئەسلىتىپ قويۇشنى مۇۋاپىق تاپتىم. ھەممەيلەن مۇئمىن مۇۋەھھىد قېرىنداشلارغا بىر ئەسلىتىش مەنپەئەت قىلىپ قالسا جەپ ئەمەس. ئاشۇ ئايەتتە خەۋەر بېرىلگەندەك دەپ. قېرىنداشلارنىڭ ھەممەيلەننى ئاللا مۇشۇ 6 كۈندىن ياخشى پايدىلىنىشقا مۇۋەپپەق قىلسۇن. ئۈممىتى ئىسلامىيغا تولۇق پەيغەمبىرىمىز ۋە پەيغەمبىرىمىزنىڭ ساھابىلىرىغا ئوخشاش ئاينىدا يېتەكچىلەرنىڭ بولۇشىغا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي.